سجا ہم دے، سجا دے۔ سجا پشتا گرن، سجا ہم دے۔ ہم شے، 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 شے۔ منا واب نے۔ کم واپس۔ اے واجہ ہوں مزنیں وابے جا، پورا گوکی۔ انچو واب، جہازے توکا واب بوتا۔ پدا ادا اتک سر ایر کو۔ من گوں نزوریں۔ کلام ترا نہیں، تیرے پاس ہوئے۔ حاجت ناچائے، تو چون ترا؟ واجہ چالو کو، منی پرمو داشت نکو۔ درد کو مر بھی۔ ہر جگہ سورا چار کتا ناچا شروع کرے۔ ہر جگہ ٹائم چالو شروع بے۔ زبر سواسو زور۔ برو بس آرام کن، برو۔ برو بس۔ من وپتگ نیلے مت شما عذاب کتا۔ اے چیا شومے جا آو گو۔ من گوں پادے پرنچے شے کنت، من جند عذاب کتا شیا۔ پاد جند پروشت۔ ہما پاد دردا لگے۔ ہر جاگ ناز کرانے۔ ہلو؟ ہلو، جی، وعلیکم السلام واجہ۔ آواز ما جست ترا تو ڈاڈ وش برابر ہے؟ شکر الحمدللہ، شما وش جوڑے۔ کئے واجہ؟ شاہ سوار ہے، وش ہو، جوڑ وش ہے۔ شکر الحمدللہ، شکر ہیں۔ جی، ما تئی نیمگا پیداگ ہے واجہ، تو لوگا ہے واجہ؟ جی، جی، من لوگا ہے، ہو، لوگا ہے۔ مہربانی ہے جی، ما پیداگ ہے ما واجہ۔ بیائے، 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 شما اللہ بیائے، بیائے، بیائے واجہ۔ بیائے، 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 شما اللہ بیائے، بیائے۔ حسین جان، مرچی منا شعری یاد آئے گا ملکی۔ بجنی بارے واجہ۔ گوشتے، یا خداوند و خالق رحمانی، مرچی روچ انگریز و عرب بانی، جکستگ فوج نام بلوچانی۔ ماشاءاللہ۔ گوشتی، من زرتگاں تیر و توپک المانی، رپتگاں ورنا شوق و شادانی، گوادر دریا و شاہ نمب نودانی، ساہگ ہما زیر بر کرودانی۔ واہ۔ لالو ترا وش بی؟ وشی شعر واجہ۔ گوشی، ساہگ ہما سر بر کرودانی، سیلی ورنا سیلی سرگاہان، داشتگاں دنیا پہ تسلاہان۔ تے ہر وقت ورنا جنگ نیتا بندن، نیتا بندن چوٹواں رندن۔ واہ۔ نی چوٹواں رندن گلگدان داران کہ ما وتی بچان گمان جندن، بچ بادشاہانی حکم پابندان۔ واہ۔ باز وش، باز وش۔ وشی بچ بادشاہانی حکم پابندان، اتکگاں لمبائی جہاز برزین، فوج کرنل کو سونے کار پارکیٹا، نشتہ ہما زردواریں کمبرے سیٹا، چار مشینگانی بانزلاں پٹا۔ او، اے تو سک صبرے ہو۔ ہاں، لالو تشریف شے۔ شے شعر۔ ارے، من گوٹ نبی، دیکھ من شعر باز جتے، من گوٹ نبی۔ مرچی گوٹ میں جواب داتا، دوشی سارتی آپ ہوا نا، بس ہنچو بیتا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے، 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 واجہ جوڑے۔ جوڑے۔ برابر کو۔ برابر، برابر۔ جوڑے، جوڑے شما۔ واجہ جوڑے۔ شکر الحمدللہ۔ لڑتے تو۔ شکر الحمدللہ۔ جوڑے، جوڑے۔ دگہ بارے واجہ شاہ سوار ملک حالام دے، ملک اچ کدر یہ سال ہور جمبری بیتا نہ بیتا؟ واجہ یہ سال باز ہور بیتا، سک سک باز ہور بیتا۔ او تئی پت سجیں ڈگار پورا۔ واہ۔ یکیں ڈگار کاری برتا جنوا، ای سوری ہنچو پور رہی۔ اے ہے۔ ہنچو پر سر رتکا۔ واہ، واہ۔ یہ سال مول پور جنتے، ہنچو سک وشے یہ سال مول۔ اللہ۔ تو آئی گے رہے؟ ما انشاءاللہ ارادہ کتا، ما اے 12، 11 منا چھٹی برسی ما، بلکہ رواں انشاءاللہ ملک۔ 12 کم کی موسم سارت بی، میں ملک سک سارت بی۔ واجہ عثمان، واجہ شاہ سوار راست گوشی، ماہ 11 و ماہ 12 ملک سک سردیں۔ اگاں تو روئے، ماہ سیا برو، ماہ چارا برو، چی شکاریا گون کپے گون، شیر چلاچیا گون کپے گون۔ جی واجہ حسین، تو راست گوشے، ماہ سئے، ماہ چار سک وشاں، بلے مارا، مئے کار انچیں کاری کہ مارا ماہ سئے، ماہ چاراں چھٹی نہ دیاں۔ جی، او راست ہوں۔ مارا ہما ماہ 11، 12 چھٹی گرسی ہم یک ماہے۔ نی ہمیں وڑیں واجہ، شما شرم تا واجہ بولے کم۔ صحیح، شمارا میار نہیں واجہ۔ ہاں۔ ہمے وڑے واجہ مارا کو دزگٹ نہ بی نا چھٹی۔ درسی مارا سال یا چھٹی دے یا ماہ دے، یا کہ مارا ماہ 12، 11 ما بروے نہیں۔ ہمے وڑے۔ سک وش۔ ہاں، بور، بور۔ واجہ شاہسوار، بارے مصطفی و جراحان فیصلہ بی شان، چو من اشکو شان دعوائی بیتا شان درمیانا، پدا شان شے آورتگاں، شان سحر کتا، بارے یہ خبر راستی؟ او یہ خبر راستی۔ شیہا باز آفرین با، یہ چکرہ مزنی کاری شری نکتی۔ تو زانے یہ گپا سک دیر ایشانی با۔ ایشان چچو مردم جنگ بیتا۔ یہ چکرہ شے آت، سجیں فیصلہ کتی، سجیں مزنی مزنی مردم گون بیتگاں۔ مز دیوان توکا عرض نہ بیتا، تاکہ 2-3 ہزار مردم گیشتر بیتا۔ دیوان بیتا، مردم بیتا و فیصلہ بیتا، مردم دست درو بیتا، درو۔ و شاہسوار باز شریں کاری بیتا کہ اشاں سہل کتا۔ جنگ عاقبت آخر و سہل ہیں، بلے ما بلوچ قوم ای چیزا نہ سوچیں اول سرا کہ جنگ شریں چیزے نہیں۔ ما چار ایدما کشیں، چار آدما، چار آمنیا کشی، ما چار آئیے کشاں داں کہ پدا مئے ہما آخر ما سہل کنیں۔ تو مثال وزیر چاکرے گوہرام کہ 35 سال شاں جنگ کت۔ چچو برا ہاں جنگ کو، 35 سال وجہ یک دو قوم جنگ بکا، چچو مردم شاں کشت، وت کوشی، اشیا بکش، آئیا بکش، اما عاقبت پدا آخرا اما سہل بی۔ شرتر بہتر ہمشے ما بلوچ قوم ہر وقتا سہل بکنے او یہ جنگ شدت شر چیزے نہیں، باز شر بیتا کہ اشان سہل کتا واجہ۔ ہاں واجہ عثمان، یہ گپا تو راست گوشے، باز شر کاری بیتا۔ جیو۔ واجہ شما شاں برے کم ڈالگاں۔ بیا، دالو، بیا۔ بیا، بیا، نہ سوچے تا، گرما۔ ہاں۔ ہاں۔ بیا لالو، بیا۔ اے، کار کرتا کس کا کو تو؟ کس کا چکری ہے؟ کس کا ہم کو بوری؟ اے، پرواہ نہیں، پرواہ نہیں، بزیر، بزیر، بزیر۔ ہاں، ہاں، بزیر، ہاں۔ یہ وہ بیچارہ جو بنائی تھی، بزیر، بس، بس۔ ہلو؟ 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 واجہ، اے سکیں وشیں موبائلے۔ منی دل ءَ تئی واسطہ سک شر انت۔ دارو، ایر کہ موبائل، من موبائل ہست انت۔ بزیر واجہ موبائل ایر کن۔ نہ واجہ بزیری، واجہ شاہسوار بزیری۔ یہ چی برانچ چیزے نہیں، قربان واجہ بزیری۔ نہ واجہ بس، نہ، نہ، بزیری، بس، بس۔ برانچ چیزے نہیں، چی بزیری بس، مہربانی واجہ ایر کن۔ دارو موبائل۔ واجہ تو اے نظیر گڑا مانی بزور۔ لالو، موبائل ایر کہ ترا موبائل ماتا وت گران دیا، ایر کہ موبائل۔ شر واجہ عثمان، ما ترا جہاز کرے مارا واجہ۔ جو بہشتی واجہ سوارے تے نہیں۔ نہ بس مہربانی واجہ، وتر جہاز کرے۔ ہاں؟ مارا واجہ۔ شر واجہ، ما ترا جہاز کرے۔ واجہ شاہسوار تو بنشتینے، سوارے کتے بشتینے۔ نہ واجہ تی سوارے باز باز مہربانی، تو باز زحمتی مکی۔ نہ واجہ، ما چیز زحمت شما گیشتر کار دے واجہ شما۔ نہ، اللہ ترا گنج بدیات، اللہ ترا گیشتر بدیات۔ شر واجہ، روے گڑا شما۔ لائقی واجہ۔ تو ہے تو ایشی ءَ بر گوں شمئے سوارگیں راہ ءَ روے۔ تی وجہ تئی گیں۔ نہ واجہ تکلیف نہ، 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 گیشتر کار تکلیف مکشتے واجہ۔ الہو تئی گیں۔ شر واجہ۔ شر۔ انشاءاللہ روک چو بس گیا، تر مان تر، مان تر، مان تر انشاءاللہ۔ شر، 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 شر۔ وشن واجہ، شر۔ وش۔ وشن۔ نام ربانی بجان شان۔ 1000 کلدار مارا گون ءَ بگو، لوگ کرایہ، بجلی بیلاں دئینے، ہمے بے نصیبیں شاہسوار ٹمبگ لاپا بھرتاں وتی ہرجاں کتاں۔ کلاں بگیشیا گون ہمے حسین کو لوگ پہ لوگ رو انگو رو آنگو۔ بس دکو مارا۔ شر کہ مئی موبائل نہ بو، آ شمے دگہ لالوے گوں دنتانا، دنتان پورا گوسکی پہلیگا۔ وشیں موبائل، موبائل دے، ہیں۔ کلاں ترا بجان، حیرات کو مردیا۔ تو باریں شاہسوار ڈاک وا نا؟ انا چے نہ؟ شاہسوار سوبی نے گردگاں تئی جست پدا کاں۔ شاہسوار منی جستا نہ تو زنا می 500 کلدار دل مانگی۔ تو زاناں چے وشا ندینے 500 روپی چون؟ آ کا بزوری شاہسوار بوٹی دے شیولی جنا 500 کا دئی شاہسوارا، شاہسواری بزوری۔ تئی ملک ءِ مردمے، واجہیں مردمے شہسوار، 500 روپیہ بدے، دل انچکا وشتر بی۔ شہسوار وا بلائیں کروڑ پتی، منی 500 چی کم، 500 چوکی آدی، غریب آدی، بل دلی وشتر بی انگا۔ تباہ ءَ با دئے نہ دئے، تئی ملک ءِ مردمے۔ منی ملک ءَ گپچی اے وڑیں مردم پہنچے، یکی روت و یکی کے۔ منی وتی جستی کو، بگو من نیستا۔ وشی گڑا من رو۔ وشی۔ ہاں مراد، چونے بیماری ءَ؟ بیماری بہتر ہے، مرچی کم وشتر ہاں۔ دوا و دارو وارتگا نا؟ دوا یا ورگا بلے کل لگنگا، ما وڑ ہچ کار نہ کناں دوائی۔ ایشانی موشی مدت شتگ یہ کاریں دوا۔ نہ زاناں کہ ڈاکٹر داتگا۔ تو باری حال کا، تو سوب گینی گار بیتگے۔ بازار اشت انچکا چرگا۔ ہاں، اور تو بارے بازار حالا بکن۔ بازار وش، پما سیٹھ شہسوار ڈیک دا۔ کجا شہسوار؟ سیٹھ شہسوار نہ انت، میتگے مزن لا۔ یا، اے کدی اتکا ادا؟ ادا بزاں کدی اتکا۔ ہمیں لالو حسین ہم گون اتنگوں۔ تئی سوج کو۔ گڑا تو چی گو؟ من گو انچکا بیماریں گسا وپتا ہم دا برے گسا۔ ترا شاباش۔ تو منی حال چی اشا داتا کہ من ادا لوگ آیاں؟ اے نی ہمدا کئیت منی سرا مصیبتی بی۔ آ وتی تپا منا نہ کشتا، اے نی منا کشی۔ اے ہزار درما چی کمتر نزیری۔ اے ملکا سیراں زر مچی انگا مئے غریبان سرا نہ کپاں۔ ما وا روگ ءَ آں۔ ادا اتکاں، منی حال ءَ مدے کہ ما ادا بیتگاں۔ بگو من نزاناں کجا شتا۔ شریں؟ شریں۔ چہ مارا پشت ادا اے ملک ہمے سرا نہ کپاں۔ ہمدا گونگ ورد۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چون واجہ؟ نند، نند۔ یا اللہ۔ وائی برے جوڑ ہے۔ جوڑ بوتگے واجہ شما؟ وش ہے۔ جوڑ ہے۔ مرید مراد کجے ظاہر نبی؟ مراد بدرائے نبی، ما اتکوں کسے دپا چن تو مردم کس نی۔ بارے کدی کئیت لوگا؟ زانگ نبی واجہ، ہچ ٹیم بیچاری کئے۔ منا شکی ہے دیگرا ساری نئے۔ واجہ گڑا ما شما ہوں رہنے، میں نندگا ہم فائدہ نہیں۔ شر ما رہے۔ واجہ وقتی آ مرادہ بکن سلام۔ بگو شہسوار اتکا و پدا انشاءاللہ ما کاں اتکا۔ او، ٹیم 1 بجے۔ نی من یارا شتگاں ہورا۔ واجہ منی یارو مرچی تو سک دم برتا۔ ہو لالو، مرچی من سک دم برتا۔ سک سک۔ واجہ گپے بگوشے۔ بارے؟ منی دل نو تو سک پیر ہے۔ اے نہ لالو کمبا، من پیر، من دل مان کدے سانگے بکناں۔ گنتے بری پاداں درد مکتی، من چہ کسانے گیشاں۔ واجہ، ترا نو کئے گی؟ بلا ترا سوجے بدے، پادانی یک شریں علاجے استیں۔ تو اگاں منی سوجا بزورے، تئی پاد یکے روچا وش باں۔ بارے چی سوجے؟ تو وتارا دریائے لمبا کنڈ کن پادگاں۔ تئی پادگ یکے روچا اگاں وش نہ بوتاں، منی نام لالو مکن۔ کمبتے لالو، تو گوں وتی علاجا گنتے من ہنچ کرے گنتے من منڈ باں۔ انی گتے دزماز نماز شت کناں، رند گنتے منڈ با لوگ کفاں۔ اناں واجہ، تو منی سوجاں بزور، وتارا دریا کانڈ بکن، اگر تئی پادگ وش نہ بوتاں، منی نام ءَ سچن۔ شر گڑا، من چاراں بارے۔ کپتا۔ بلی واجہ دلے وش کا، بلی۔ طبیعت کا بلی دلے وش کا۔ برے، برے شریں۔ واجہ بیا نو کار مزنی چلو دیں جن وارگی۔ چملاں دے واجہ۔ لالو بلے کا واجہ پادا پار دے۔ شری سرا بار دے ککے۔ لالو، گندے منی پادان درد شو، منا وعدے من ترا بلور داماد کناں۔ اگاں گندے پادان درد نشو نا، من ترا شری دے لٹ گراں۔ بچا واجہ، وتی زبان ءَ نہ برے، پادا وتی المی ءَ شر باں۔ واجہ تو برابر بے۔ تو بیٹو بیٹو۔ او لالو۔ بس انت نو واجہ حسین۔ بلے کل واجہ، نو برابر ہے۔ برے ما کمو جان شوزی۔ برے، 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 برے جان شو۔ بچہ لالو دیر نروے، شوم تی جند بکی۔ سکے وشی آپی، منا پیسر کشگا گتا۔ نانے بلے کتگ مشک رما۔ سکے وشی آپی۔ واجہ! اشی واجہ شومیں لالو طرف رفتی۔ کار کپتہ تو ہر جاگہ دور کنانے، دریائے کورے نہ۔ ما چیرانے واجہ مانگا ورکے تلگے۔ شر، شر، پد نہیں رہنے، پدا، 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 پدا۔ واجہ شما کمو بنندے، مئے لوگا کمو لگا کان۔ اے بازیں چمپلے دا ایرے، کئے اتکگاں؟ واجہ شاہ سوار و لالو آں، حسین آں آرتگاں۔ چیا اتکگاں؟ اے مئے چارگا اتکگاں۔ مئے چارگا اتکگاں؟ مارا چون زاناں مئے چارگا اتکگاں؟ اے مئے چارگا نیاتکگاں، اے پنڈگا اتکگاں۔ شر، اگاں ہرچی اتکگاں، برو جوڑی و بکنیں، چو شر نے۔ اے جوڑی منا گرانا کپی۔ ما چنچو جوڑی بکنیں؟ روچے حسینا کشاں کتا کہ کارتی ہمدا۔ اے ملک ءَ میر متبریں مردماں پراڑواں سوراں، دنیا ءِ پیسہ و گاڑی ہمشاں گونا، ملک ءَ کسا پجا نیاراں۔ چنچو مردم بداں، کیا کیا مردم بداں؟ شر، ادا دروازگ ءِ دپا کوکار مکن، مردم اشکنا شر نہیں۔ جان دم اش بکناں۔ مارا دم بوچی دوئیگا یار، ما کہا کہا بدییں؟ تنکا اتکا 1000 کلداریں۔ لوگ ءِ کرایہ بدینے، ملک ءِ چکانی واسطہ راہ بدینے، وتی خرچ بکنے۔ 500 کلدار شہ ریم پر نبی۔ 1000، 2000 کلدار مارا گنجائش نہیں۔ شر، کوکار مکن۔ پیسہ ہو یار، پیسہ والا چمو تچانا پیدا کا ہمدا پنڈگا۔ واجہ، تو اشکنگا ئے چی گوشگا؟ ہاو، من اشکنگا چی گوشگا۔ من کر رہے ہو نا۔ اے منی بازار مردماں۔ اشانی چکے کارے کہ پہ وتا درک پہ من پیداگا۔ مادت کار من کر رہی۔ ما واجہ ترا پیسرا گوا کہ اشان کرا نرے شترے۔ بلے ہیر، سنگ سبکا چہ سنگ گران، برے ما چو رہنے شترے۔ بسر بجا۔ شریں، زری نہ دے و مدے۔ اے و بلوچی دودے نہیں۔ شر نہیں، لوگا نشتگاں۔ برے جوڑی بکنیں۔ منی جوڑی پر عذاب برے۔ منی پیسہ منی نہ ورائیں۔ منا پیسہ نہیں ملیا۔ شتگاں۔ نی شریں، تو شریں پلوے مئے پونزا دا۔ مردماں زار کو شتاں۔ رواں رشاہ کشاں۔ تو چی ششاں گرانی کشاں دیما بدیاں؟ اے وڑی مچ مردم دگہ روت کہ واجہ گونی ہمیں لالو گو چلین جکاں۔ تو واجہ سرا واجہ، واجہ، واجہ۔ شریں کار تو وتی کتا۔ بلوچی پشپدی تو کو۔ نہ لوٹی بلوچی پشپدی منا۔ واجہ شاہسوار۔ جی واجہ۔ امارات توکا اے وشیں جاگہے، انگریز درو ہمدا کاں ترگا۔ اے جاگہ نام ہے جی بی are. G B are? G B are. ادا انگریز کایاں، امریکہ مردم، لندن مردم، سجے ڈنی مردم کایاں، ادا سیل تفریح جاگہے۔ ادا گد مد ملی بھائی۔ گد واجہ جاگہ دگرے ہو جا۔ ادا ترگ جاگہے۔ انگریز کایاں تراں، دگہ قوم کایاں تراں، دا وش۔ یعنی چمپل ممپل چی چیز اے دگہ جاگہے واجہ، ادا نہیں۔ ادا ترگ جاگہے، ہوٹل فندق مندق ادا۔ سکیں وشیں جاگہے۔ او لالو تو وش بہ گئے نا؟ سکیں وشیں۔ جان شودگ نیرا جا۔ جان شودگ نیرا۔ جند بکی تی، جند بکی دا، تو چو جان شودے، یہ دریا ہے۔ وشیں آپے بڑے۔ وشیں آپے رے، سوریں آپے۔ او۔ دریا ہے آپے لالو، دریا ہے۔ دریا بڑے، یہ لوگاں تو کا دریا ہے مونا، میں سمجھا نہ کہوں۔ یہ اچھے ملک کا لالو بنائے تکا۔ یہ لانچا؟ یہ ہو لانچ تلچے جہاز ہیں۔ پورا قدر سی بھی بس ہے۔ چی؟ پورا قدر سی بھی بس ہے۔ لالو تو مکرے تو واللہ۔ اور لالو۔ لانچ اسی بسی۔ او، یہ جو گنڈ کے لانچی۔ او لالو، یہ تو لانچ مچے۔ ہر جگہ انچو ڈولدار ہے۔ مچ انگا شرتریں جاگہ ہستے جا۔ ترا من برا انگا ترے نا وجہ۔ کجا وشتریں جاگہ؟ ہاں لالو، ہاں۔ کوکو، واجہ، چونیں لانچے۔ واجہ حسین تو بچا لانچا۔ مردم برزا جہلا مردم سوارا مینی کا ای وڑی لانچ دی من نشتا۔ او دا نے لالو جان۔ برزا جہلا جو مردم دگہ وڑا ہے۔ لالو، اے لانچ باری لانچ نیا۔ شہ انگریز کے کہاں ڈنی ملکا سوار با تراں۔ سیل کنا اے ملکا چاراں۔ بلے۔ او۔ واجہ بارش، مئے کہن چون ہے؟ کہن واجہ پیٹتگا آپ نے مرچاں۔ ہاں۔ 10 سال بھی ہور نہیں تا کچھ بھی۔ راست گوشی واجہ، واجہ شاہسوار۔ انی کہنانی دور شتا۔ جی واجہ۔ راست گوشی واجہ، واجہ کشت کشاری زمانہ دور شتا۔ انی کپتا ہمیں گور۔ ہاں بابا۔ ابا، ترا ڈنا مردمے لوٹگیں۔ پیدا کن، پیدا کن۔ پاد کن پہ۔ ہاں۔ سجن روچا معاف قربان، پادا مردم آتگا، من ڈنا مردمے لوٹاں، چم دیما شد بنا مردم دیوانا مکان قربان۔ اوکے بابا، پادا۔ واجہ وڑ ببخش ما کم کہ مردم شر رضا کن۔ نشتیں شما محمد اجازت نہ کن۔ ما نشتیں۔ منت وارے۔ واجہ شما چونیں نے؟ جاوید، اے واجہ شاہسوار انت، ملکا چہ اتکا، تئی پت نزدیکیں وارثے۔ من پت چشیں وارث سرتگیں بٹیں، ملکا ما یکے نیتا، ادا روچے یکے جہلاد انت۔ من چو حسین راست گوشی، تئی پت سیادی من سک نزدیکیں، تئی پت بلک پت، منی بن پیروک، حقیقی ناکوزتک کن۔ واجہ منی پیرک و بلک چہ قبر منا ول۔ من پہ پنچ دیگہ ترا انچو داں۔ جاوید، واجہ شاہسوار پنڈگا نیاتکا، اے تئی کماش چارگا اتکا۔ آ گپا یل دے، من شر زاناں اے چیا اتکگاں۔ ہر رو اے وڑیں روت کہ من شمئے پت پیرکانی سیاداں، پنڈگا نیاتکگاں۔ من چو حسین راست گوشی، من تئی پت چارگا اتکگاں، من پنڈگا نیاتکگاں، من ہدا وت داتا جا۔ واجہ پنڈگ ءَ چی ضرورت ایں؟ واجہ ہدا وت داتا، واجہ مچ ایں۔ پکی ءَ، ما ہمے گپ ءَ حیران آں۔ من پہ ہر سال رو ملک ءَ، اودا اے چارگ ءَ کس نہ۔ ہمدا ہر رو یکے جیکی ءَ گوں جہلاد انت کہ حسین راست گوشی، حسین راست نہ گوشی، 500 راست گوشی۔ واجہ جاوید، تو انو واب ءَ پاد اتکگئے، برو چم ممے بشود، چہ واب رو، تو وت سرا ریسے۔ جیکی، من تئی وڑیں بے روزگارے نہ، من دوشی درستیں شپ ءَ کارا بیتگاں۔ من شمئے وڑا نہ تراں نہ پنڈاں۔ اگاں من کار مہ کناں، شمئے وڑیں مزن لاپ ءَ من پہ چتو گیشینی؟ واجہ، واجہ، چہ گپ ءَ واجہ گوں؟ ہچ نہ گوشاں۔ سیاد تو جان شتر نہ۔ رند تنہا من شتا۔ واجہ جاوید جان، گپاں دلا میار کہ بابا پاد کا۔ نہ واجہ، من دلا نیار نے۔ نہ شمئے لوگ جاگہ، واجہ جاوید چکے آئی، بلکن گپے جائیں، بری بری وانچ وا پاد کے منی گپ جان نرونڈن کن در کے رو، کاراچ کایاں، کس دے سمائے نیست، واپساں وا پاد کا۔ نہ واجہ، ما شما؟ نہ واجہ، واجہ، اجازت کے بارا۔ واجہ، یہ وڑے نہ، شما بلند، بلند نہ، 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 مہربانی، مہربانی۔ شر تر تاب کرے، بیا، اجازت واجہ، لوگ جاگہ۔ وش واجہ، وش واجہ، مہربانی۔ اے جاوید پاکیں ناسرپدیں مردم دلچل کتن، ترا ناراض بہ مردم۔ بلے مردم دعا ہمشہ شمارا کشت ایر کو، ہر یکی ما پورا نبی دو دو صدیقہ جاوید میار پہ۔ واجہ، تئی دل ءَ چے وت چی؟ اے من ہر پیش نہ آئی۔ واجہ، اے ہچے نہیں، نقلی مچے۔ اے نقلی؟ ارے مردم مارا کلاک زیرہ برنے۔ واجہ، اے گونڈیں گاڑی ہے، چی ہے؟ ہاں؟ یہ گونڈیں گاڑی نہیں، یہ چی ہے؟ یہ برا مردم ترے، مردم بیماری بھی، چیزی بھی شت نہ کن۔ بلے سینٹر تو کا ترے نا۔ شر من پاس حق دار دے۔ ہاں، شر تئی واسطہ شر ہے، واجہ، ہمیں واسطہ پاس حق دار دے والا۔ بڑی تکلیف ہے۔ ہاں۔ اے گنڈے گوادر روڈا بجتے، مسی پورا ناش کنانے کے۔ واجہ حسین جان، تو مارا وشیں جاگہے آرتہ مرچی۔ وشتریں جاگہ واجہ، انگہ ایر ہم ترا پیش داراں۔ انگہ اشی اچ وشتریں جاگہ ہے؟ ہما بلڈنگ و روڈ و دریا و۔ یہ وہ جنتی دنیا ہے۔ لالو چونیں جاگہ وشاں؟ واجہ سکے وشیں جاگہ، واجہ شو وتی ناچے بکو۔ اچھا لالو ناچے بکا مارا۔ لالو سر بھی۔ اے بیل دے لالو ترا مبروک۔ سب تری سوچ پر بوتے، ما مرچی والا کو چنڈے تگا۔ چشیں وشیں ملک۔ ادا واجہ بلڈنگانی توکا گاڑی کشگا یا۔ حسین جان، چشیں وشیں ملک، تو آسمان ءَ چہ ڈولڈا ڈولڈا رے، شر شر ڈولڈا رے ملک۔ ہاں واجہ۔ وشیں۔ ہاں، گورنمنٹ ءَ بنائینتگ اے ملک واجہ۔ کدی بھی مئے ملک ہرچی ڈولدار بیتگوں۔ اللہ بادشاہی واجہ۔ لالو، انشاءاللہ تئی دعا قبول باں۔ آؤ۔ تئی ملک شر بیار چو۔ مئے ملک نے وڑ بی، ما وتی پورے بازار انچو کنی۔ واجہ منا مبرے، منا ہم تو ایر کرے، ما ہم تو واپسی۔ تئی ماں مارا خوشی، تئی مات گریوگا واسطہ نہ کن۔ ما تو چک باز بڑا چوکا۔ حسین جان، کمو گاڑی ءَ بتا، مسیت ءَ رو نماز وانا۔ واجہ نماز کنے؟ ہاں، نماز وانا۔ گاڑی ءَ پارکنگ کنے اور نماز کن۔ ماشاءاللہ، اے ڈولداریں مسیت، سک ڈولداریں۔ چوشیں مسیت من نیت دنیا توکا۔